جناب، بسم اللہ الرحمن الرحیم۔ شہزاد حکیم ہر شے پاڑ حاضر۔ بہت خوشی ہوئی مجھے جب میرے امپلائی نے، حکیم شفقت نے مجھے کہا کہ حکیم صاحب، I love you۔ میں نے کہا، I love you too۔ کہتا ہے، میں آپ کے لیے گفٹ لے کر آیا ہوں۔ میں نے کہا، شریکوں کو دکھانے کے لیے گفٹ جو ہے نا، کیمرے کے سامنے مجھے دو۔ ݙیو سئیں۔ جیسے ہی گفٹ کوئی سامنے آتا ہے نا، مجھے ایک زنانی یاد آتی ہے، مجھے شیخنی یاد آتی ہے۔ شیخنی، تیݙے احسان جیڑھے نا، اے تاں دل دے لڳے کھڑن، دل دے۔ اڳے پچھے توں بھلی پئی ہونی ہے۔ جیڑھے ویلے کوئی تحفہ میکوں بندہ ݙیوے، پہلے ہاں تے توں پھرݨ پئے ویندی ہے۔ چلو۔ آہا۔ عینک تیں وی میکوں ݙتی ہئی، تھئی چوری جو تھی ڳئی۔ شریکو ݙیکھو، ٹھیک ہے؟ ہݨ آکھو شریکو سڑو۔ تہاݙے اندر کیا چلدا پئے، اے میں ہیں عینک جو ݙیکھ کے ݙس سڳدا۔ تساں میکوں جی عینک ݙیکھ کے نہ مردے وے نہ جیندے وے۔ تہاݙے ٹکر چھٹ ڳئے۔ نویں عینک پا کے تساں چاچے مکھݨ کوں کیا پیغام ݙیسو؟ میں چاچے مکھݨ دے سر کوں بھا ہی نہیں لیندا۔ گڈ۔ اے ایویں برباد کیتی کھڑے سارے ملک کوں۔ بھیݨ اوندی اوہا جیڑھی نکل کے شادی میرے نال کر گھدی ہے، ہݨ اے ودے پچھوں غیرت مند بݨیا۔ بھئی من ونڄ بھئی تھی ڳئی شادی، ہݨ میکوں نکاح نامہ ݙکھاؤ، ہݨ میکوں اے ݙکھاؤ، میکوں ہݨ او ݙکھاؤ، ہݨ میکوں جناب دوری تے سوٹا ݙکھاؤ، دوائیاں کٹݨ والا مولھا ݙکھاؤ، بھئی کیا کیا تیکوں ݙکھاؤں؟ اساں تیݙے پابند ہیں، اساں تیکوں کشا نہیں ݙکھیندے۔ او مٹھائی گھن کے آوے تہاݙے کول۔ کیا مٹھائی کیا گھن کے آوے؟ اپݨی بھیݨ دا ݙاج ݙیوے۔ اتی سال کمتے، اتی گھوٹے رگڑے تماشے۔ بھیݨ دی ہک رخصتی نہیں سی کیتی، چلو بس ساݙا حیا آیا، ساری ولیمے دے انتظار کھڑے ہیں۔ ایندا کم ہے جیڑھا صندوقاں شندوقاں کیتے تھی، جیڑھے گڈو خیر بٹاوے والے جو بکسے ہن، مرے او پچاوے ہݨ۔ ہر ویلے تماشا، ایہو تماشا تیݙا کھڑے تھیا۔ تے باقی ایں عینک دے وچوں میکوں تیݙے ڈھڈ دی ساری پلیتی نظر آندی کھڑی ہے۔ جیڑھا کجھ توں سوچیندا کھڑے نا، توں اپݨی بھیݨ کوں نیوݨا چاہندے دبئی تے، میں کینا تھیوݨ ݙیساں، سمجھ ڳالھ آندی پئی ہے؟ بھیݨ دا کھٹی کھاؤ بھیݨ چود، وݙا توں مکھݨ راجن پوری۔ کٹوا سٹی شودے کوں۔